السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل رمضان شکور ولاگ۔ اڄ دا ولاگ سارا زبردست ہے جی، ٹریکٹر ٹرالیاں والا۔ تے اڄ دا وی جیڑھا نا استاد آئے کھڑے نے، کول پچھدے ہیں وی جیڑھا ہے، اے کتنی منٹ ٹرالی بھرݨ ہے؟ 5 منٹ۔ کتنا منٹ ہے استاد جی؟ 5 منٹ۔ 5 منٹ ٹرالی بھر گھندے وے؟ جی ہاں۔ بالکل اوکے؟ اوکے۔ اچھا، اساں کیمرہ آن کر کے تیرے منٹ لا ݙوں، کیا تساں 5 منٹ نہ بھر سڳے، ول کیا تھیسی؟ جرمانہ ݙیسوں۔ جرمانہ بھریسو؟ بالکل۔ بالکل وی بس تہاکوں ݙکھیندے پئے ہیں، جیڑھے ویلے فرنٹ چلیندا ٻیٹھا ہوسی، گݙی ٹرالی بھریندا ٻیٹھا ہوسی، تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ کتنے منٹ جیڑھے نے ٹرالی بھریندے۔ آئیے ویڈیو میں۔ یہ تو استاد نے بھرا ہے۔ اے وی بس ساݙا استاد وݙا ہے فرنٹ والا، یعنی گݙی ایندی اپݨی ہے۔ اے وی اڄ اے ٻیا ڳالھ کرویسے، چھوٹا استاد ہے۔ اے ساݙا وݙا استاد ہے ویسے۔ اے ٹرالیاں بھریندے۔ اے میرے حساب ہے 2.5، 3 منٹ، 4 منٹ ٹرالی بھر گھندے استاد ہے۔ اسے بلیڈ مارے سے تھی کہ دوبارہ اُتے مٹی سٹݨے پئے ہیں۔ اڄ دا ولاگ بس ٹرک ٹرالے نال گزارنی ہے اساں۔ استاد جیڑھا نا ساݙا وݙا جتھے بلیڈ ماری کھڑے۔ کاشف صاحب اُتے آؤ ہاں۔ اے سر جی ساݙا استاد ٻاہندا پئے سے، اے روٹی کھاوݨ دے۔ استاد جی، کیا بکھ لڳی استاد جی؟ ہاں، بکھ تاں لڳی کھڑی ہے، 1 بجے دے آئے ودے رات دے۔ اچھا۔ مرو روٹی تاں کھاوݨ ݙو، تاں کوئی لوڑ مزہ پیا ودا، مچھی سچھی تے ول موج بݨا کھانا، کیونکہ ٹھیک ٹھاک ہے۔ ہاں۔ استاد جی، گاجر نال تاں روٹیاں کھویندا پئے استاد جی۔ اے حالات ڈرائیوراں دا۔ کیویں ڈرائیور کاشف بھائی؟ عزت ہونی چاہیے ساݙی ٻاہر۔ نہ گھر ساݙی عزت ہے، نہ اتھاں عزت ہے یار۔ کیا ہے کاشف؟ پردیسی لوگ تھی ہو نا۔ اچھا، ایں وجہ کنا؟ ہاں، ہاں۔ چلو ٹھیک ہے۔ کاشف بھرا، اے محل باغ آخر رندا مار چھوڑیندے۔ اے بڑھ ڳئی ہے۔ اے بڑھ ڳئی ہے، اے بڑھ ڳئی ہے۔ رندا مار، رندا مار ہن۔ میں کجھ مرے تاں ٻیو کو توں مار ہن۔ ݙیکھ، ہکو فرنٹ بلیڈ سٹ۔ ہݨ جیڑھا گراہک آوے، او ݙکھاویں۔ نہ۔ او ݙکھاویں۔ ہاں، کہیں نہیں، او نہیں کھڑا ہے۔ او بڑھدی پئی ہے، ݙکھیندا کیویں نہیں؟ اے گھرا جیڑھے جھلی ٻیٹھے۔ ہاں۔ اندر نہیں میں کو ہلاؤ چلاؤ۔ ہاں۔